درود و درآباد شرمنده چرخ و گوشدار حکم ایسا خاموش شرند جگہ نشتے و شکر و سلامت باتے تھے امروز بہار ہم باتے غم و گڑت تھی مگن داتے شرمنده مرسی من دیمہ کتاب انت موہن درود کش شاعر انت ظفر علی ظفر یہ شعری دفتر اولی رندہ چابوتک اپریل 2005 اوشی شنکارن درد پبلیکیشنز گوادر. یہ کتاب پیشگال بیگ محمد بیگل علیسا بشیر بیدار عبدالصبور بلوچ و مقبول ہنورا نوشتہ کو بلے پلیفا مبارک قاضی نوشتہ کو نوشتہ کن ماں کے بندات کو تک گوڑا مارے تک کے غزل بادشاہ ظفر ہے بلوچی ہم کمرہ بگرے وہ ہیر بیائے تار بلوچ دپو دلا ظفر غزل چھو بے نگاہ ہیرچی منی واسطائی مہربانی کہ من ظفر پچھا مدل ود دستے زندگی مبارکہ ہچ نام و نسب نیست بلے ظفر زندگی جہگیر بزنتر جوانے مبارک قاضی رویں پیشگالان نیمگا کہ کتاب بنداتا ایک حق سے ایک مردے کے یہ گرنچی کو پگانی وہ دیما مزن ماڑین وہ ہمیں ماڑین چارگانی وہ بنداتی تاکہ ایک شعری نوشتائیں کہ منا بار تو رسینیت منی ہنکین پدا تو درین شعری آہور تک کتک گار منا او بنداتی پیشگال بیگ محمد بیگولا انگریزی نوشتہ کتک علیسا پیشگال سرحال بلوچی دستوں کے تاجدار شب نہنگا میاں ظفر علی ظفر گوانکو توارا منا سے پوری گی وابا پچت رہے موجانی ظفر وتی نوک پر بستگی دستوں کے بنگی جی لچہا درشانگار جہان ایرجی کتگ دردے رگاوا شراباں بہر کرد اللہ ہے نامہ یہ لچھا گوشدار کا رند منا لسان الغیب حافظ شیرازی دستوں کی بنگی جی لچھا یاد ہے گر میں فروش حاجت رنداں روا کند عزت گناہ بخشد و دفع بلا کند منگوشت ظفر کئی دستوں حافظ شیرازی دستوں کے امسریہ کند میں راجی پگری واؤدن ووتی عہد دردانی ماروک حافظ مرادشت کے اگا یک خزگار و استومندی میزگار و آجت مندانی آجتا پورا بکن گوڑا اودا آئیے گناہ بخشی تو مشکلہ آسان کر ظفر گشت کے یہ جہان دردہ ہنگر کرتا ہے اللہ نامہ وشیاں وار کرتا اردویں لچھا کارا شراب شبین پا وشیہ کارمرد کرتا حافظہ پا عجب مندین رندہ بزان نیزگارا و ظفر علی ظفرہ پا درد رگام دستان ارجیگن جہانا بزان بدزردین زورا ورانی دستا دنیا ہے تبائی سامان سرجم بتگا ظفر گوتی حد انسان دوستان اللہ نامہ دن تو وشید کیا انسان ہے وشی و آسراتی آترا جہد بکن آمی پیگرو سسا پا مروچی دنیا ہے امیت شہموکن شہمی ظفر وتی امی سسا دیگه جائے چوش نوشتہ کرن دلی پا دردیا چمی پا ہر سی حیرانم تیاری چونی دا زندگی چو ایران
ظفر دستوں کے لچھا کار ہیں. دستوں کا نہیں تہا یہ بگر بلند شہر و شبین ڈولدار و زیمرچ و شلو کے شندان پردہ داری اور رواداری یا بیدر ورن یہ صفت دستوں کے ہر وائے. ظفر گشید ما گلو مسکو زباد و رنگ و بو ہے گب جتائی چوکھایا گشتک تی نامہ گرانات کریں. ملا فاضل ابجد وارد شاوتی دوست نام اندین کتا ظفر علی ظفر وتی دوستا گلو مسکے رنگ و بوئے شبین آدھر آئیے نامہ نگت ظفر مادر موجود لچھا کارے آ دستوں پر نبندی دستوں کا پر بستک پزور لچھا نوشی لچھا یوشا زیبائی و تا بیان کر اندری معرفتانی امرائی ظفر دری معرفتان بزا انسانی جیڑا و مشکلہ ماری بلے شاری بیان کرنے کے واتا آئیے لچھے ہی لوٹو زیبائی حیال کرا ورن ظفر اگوتی بیدر ورن شہر و شبین نوکیں آیال و گال جوڑا ز ترکیبا بلوچی دستوں کا نوکیں شرنگی و زیبائی بخشاتا گوتی کم گشیا ظفرہ بلوچی لچھکاری دلانچے نقش و نگارش تک کہ آئیے نمی رادیے ماں زمان من بے شک و شبہ یا برا گوشا کہ سید آشمی و کریم دشتی ارن ظفر علی ظفر بلوچی دستوں کے تاجدار واسطی شند کہ یہ زتاہیں رنگیا پا بلوچی بانورا دور یا کتگمتی نچاچا سکتل نظیریہ گشتل مشا تارا بگو کہ براسباب اس نے دوست چیزیں فضوں کند کہ تماشا بیمار رسید. علیسا کوئٹہ 7 مارچ 2005 امی رنگا دیمترا کہ ماں یہ کتاب پیش گالا چاہ رہے ہیں وجہ بشیر بیدار نوشتہ کریں من شست وقتا چا خزدار خالجہ 12ویں جماعت پاست کا نگا ورنت اسم کالج کراچی داخلہ زرد میں ورگو وپسگ جاگا جنہ کوش سے آشتلا من پراموشن کے امی سالت یا سن شست وشت یک روچی یک ورنائی کے پینٹ پتلونت جنہ کورسا منی کوٹی آکر گشتے کہ باندھا مولوی خیر محمد ندوی اسکولا لیاریا مشاعرے پوگا شمع بارزورہ گلت واجاوتی پجارو کی وڑا کت کہ منی نام ظفر علی ظفر من روسی سفارت خانہ پریس آفیسر ہو وہ زمانہ بلوچی امگرچ یہ دورہ زمانہ شونکار واجہ صدیق آزاد ہے منی اعلیٰ ای منی زندگی حولی مشاعرہ تھی مشاعرہ تھا واجہ مراد سائر صدیق آزاد احمد ظہیر احمد جگر اسحاق شبیر اور ظفر علی ظفرہ بارزور ظفرہ وتی غزل کپوتاں پا دلے زیماں بچارت زہیری نالگاں ساتے بدارت ون تو منوتی غزل دل سیر بچ چطور تہی نیادانی لذتا چیدنت خدا بناوتی گورانی جنتا ظفرہ منی پجارو کیو سنگتی امی دورو زمان گبو چیزی وعدہ رن منچا اسم کالجا بزن سن 1969 بیئے پر امی درگتا سور سانگ کو پدا پا نوکری شواز شال کوٹا شتا اتاشات کے خدای جنت نصیب کن آئیے پا من باز جہد و جفا محکمہ ٹورزم بزنس سیاحتا انفارمیشن افیسر ریڈیو پاکستانہ پروگرام پروڈیوسر نوکری دستو بند کر بلے من ہما نوکری لوٹت کہ کچھ کرات بزن تم پا دور مدل آخر باقی من اے سی ٹی من سربندر میڈل اسکول لگا تھا چیزی وعدہ منچا ظفرہ کی سر بودتا ہوں پتہ سن 1974 وعد وعدے سرا منو ظفر میں کراچی دوشار کرتا ہوں یہ زمانہ کا جی آر ملا دبئی ویل کو تگا تو ملیاریا شیخ عبدالغنی بلڈنگ کا کسانی لوگ ہی پاوتا زرتے گا ظفرہ مطارق روڈا کیفے ڈین خان نزدیک کا پلیٹی پاوتا باڑا زرتے گا چکہ روسی سفارت خانہ چہدہ نزدیک کا روچا جی آر ملائے بیٹھک میں جا کو جنگ جاگا تو شفا ظفر پلیٹ میں موج مستی جاگا ملائے بیٹھکا
اسٹوڈنٹ لیڈر، شاعر، حدیب، ازمگر، گوشندہ ارواح دشتوت کا امی وڑا ظفر پلیٹ شاعر ادیب و لیڈرانی دیوان جہاد رسول بشپلیجو، جام ساقی، رحیم بخش آزاد، مراد صاحب، عبداللہ جان جمال دینی، نذیر چنہ، سید ہاشمی، ڈاکٹر برکت اللہ، ڈاکٹر تاج بلوچ، مبارک علی تمپی بزن اروڑی سیاسی ادبی مردم ظفر علی ظفر لوگ بزن پلیٹا واد واد سرا گنتک گتن بلے منی ظفر ہو جیار ملہ درمیان اروادا یک دوستانہ سرد جنگی جاری ہے تو منی آلہ الاسم نہر بلے ظفر امرچہ صلاح دور داتا آ زمانے کے بے مثال شپ گن شوقیں مجلس آمنا اجبر بھی آیال دبا مارو ہتا جاکو جنگلا چرن ناچو صوت و صحبت شوق داشتا جی آر باڈرن ملا یو پتا سکے 10-25 مرتبہ آئی ارشب مارا وتی ارچو درچا گوتی گاڑیو سرا نیپیر روڈا آشیانہ بلبل آگر آشیانہ بلبل ناچیو ناچ سکگو ایلگرو کانی جاگا بتا بٹو دور پا بلوچستان بلوچن جوان نبوتا بلے کراچی بلوچ و سندھی بہاز عزت ہوتا پولیسہ کس تنگ نبوتا موج و مستی سرا پابندی وغیرہ بند نبوتا بلے گوڑ سرا کے بٹو حکومت خلافت یہ نے تحریک شروع بود گوڑ بٹو سیاسی صورتا سر بتا مذہبی سروکانی مسترین لوٹا میشت کے شراب سرا پابندی جنا کی بگندے چر سفین و ایروین نشان ہن یا مذہبی اصحابہ جائز کہ بے ملا شاہی نامہ اس دوران گئے بٹو اشتاپی ہوتی آکھومی رکھنے گیا تو شراب سرا پابندی جاتی ظفرہ در رہے ہیں بٹو ہمیں اکھ گرا نہ بٹو پشکپید نہ یہ آکھ بھی کول مبارک قاضیہ شاعر اللہ فقیرن نشانی بد دعا زورگ نہ بن زپر اور یک کو ٹک بود بٹو گار بھی گوا بٹو من شرگداری قیاس گری و نقدکاری نہ ہوں کہ ظفر شاعری تکو کیچن بکر البتہ سید آشمی و عطاشہ دا رند منی دوست ناکیں شاعران سے یکی چونکہ صوبے سارتو سمین شاردہ مائکانی شب ماپلی نودانی دور شنزگو کود کن چکانی بچکن تک برادر دلکشن اشانی تاہی چھوڑے ریاکاری و مکاری نیست امی وڑا ظفر شاعری بنی آدم زرد جن زمارشتانی اکاسن ظفر شعر گشید واز نکن جار نجن ظفر ابو کمگرن چیگو وتی گل زمین آئیں ایہ وتی وطن ڈھوکو ڈھلو کلنڈے کنٹگ چپلو بہارا نادوستر نان آ وطن دوستے قوم پرستے بلے قوم پروشیں وط کلائیں لیڈری نہیں آ دانشوری بلے دانش خوری نہیں شاعری شعر گشید آئیے سیاست آئیے ادب تہا پیدا وارے بلے ادبی رنگ درو شمارا چو واضح وڑانا چو جارے وڑا ظفر گشید مدت ایک وسطہ کے ماہی گل دیدار نبی یا خدا مارا گن چمہ ندگے کار نبی منت و زاری و دزبندی کے ماہیل کو تئی روچ صدرند آزار ناز چیا آزار نبی دل نبستگ مظفر اجبر پا بہار پلا دنگولے بھک نشنگن جہاں آتار نبی میں وانو کانی مسترین لوٹ ہمیشن کہ آ شاعری تہا دا تچکا ٹینک و ٹوپ کار چو کاٹھارے گپ نبی آ انقلابی شاعری گوشک نبی میں نزدائی نامانندہی راجانی نشانی شاعر شعر ملائے واضح تہا تفاوت علمی شاعر شعر و اولکار اعلانی تہا فرق و درک ضروری ہیں مزانہ کے ظفر باز شعر نوشتہ نکو تے ظفر دلگوش چا نظمہ چزات غزل نہیں ہوتا بلے شاعری غزل و نظم تہا بار بانک کا نظر شاعری شاعری کم گشک یا بعض گشک مزنی و کسانی و نشانی نہیں مرزا غالبہ مومن خان مومنی شعر بدل اوتی سرزمی دیوان بخشا کے جار چار تم میرے پاس ہوتے ہو گویا جب کوئی دوسرا نہیں ہوتا ظفر کم گشتگ یا بعض بلے اچھی گشتگ جوان گشتگ امی ظفر شاعری مستری صفت بشیر بیلا عبدالصبور بلوچ نوشتہ کند کہ بلوچی شاعری ہے غزل پڑا لہتے شاعران کے آ کمال شاعری کرن آوانی بنداتی سرپتا یکی ظفر علی ظفر
یہ گوشکرات نبیت کے غزل پا ظفر وڑیں شاعران سازہ گتا ہے غزل روایتی جیل و بالا دے گشے نگا ما ظفر شاعریہ دومی زبانانی مسترین غزل گوشیں شاعرانی شعران گوں پا مراہ و نازی دیں پدیم پرت کنا بھائی دیں نوک باہندیں شاعر ظفر شعران مدام بوانن چیشی یکی وہا ظفر شاعری بستار و بالا دا سفر لیں وہ دومی آوانی تہا شرریں شاعری سنچ ودیبی کہ چیشی آوتی شاعری تا سنگینی و اسٹنڈرڈ آورت کنا بچوشیں کاریہ ابن داود حیارداد درد دومی براؤن دے منی سلام دیم ترا مقبول ہنور ظفر علی ظفرہ یک ٹائٹل ہی دیں وہ نوشتہ کریں کہ غزل شہنشاہ ظفر علی ظفر وشند کے راستے وشک سا گران ہیں یہ ایک آزمان کی یا کہ دراج و نکٹو کی ناولی نے ان کے وانو کسی آزمان کو ناول سرپت بگن تو دلا بد ببرن شاعر شاعری بابتا گب جنک تو علامہ بیتکن بلے نوشتہ کنک سا گران بگن دے منی چاریں دانک بازیں شاعرہ اچمن دل گران و ناراض بکنن تو یوں بیتکن کے باند آتا میار باروں بھی باند بلے پدا گپ ہر دن راست وشگے بھی باز دنتانا راستی ترکشوں کا من اردک وشگ بیت کہ تو ظفر علی ظفر شاعری بار وہ چیزیں نوشتہ بکن منی سرا دو عملہ بھی یکی وشی ہے یکی غم ہے وشی اشنت کے ظفر شاعری بابتا منی وڑیاں کی نظامت کاری مردنیا وشی گپ مبیت وڑچی ہے من علامہ بغلان چا چستما ہوتی قدہ ضرور بھی آل کنا وطا ظفر قدہ نوشتہ کاری سرپت با ہمیں وشی منی احمد کیے سبب بیت کر وطا ظفر قدہ نوشتہ کاری سرپت با ہمیں وشی منی احمد کیے سبب بیت کر بلے ہمیں گپ پشیں کہ من چھ نوشتہ کت کنا امک بوک قدہ وطی بالا یہ حقیقت ہے کہ منی بستار انچو نہیں کہ من علامہ پوچھا تک پانچ ظفر بلند فکری ہو شاعری سرا سسا ساچی لکھنا یہ گمن اشرنگا بیتنا کر آو گپ بھی تک پسند شاعر یا شاعری باروا گوڑا منوتی آیلانی درنگازیا ہی وڑا کنا منواتی بلوچیت آکانی لیٹینک بنا کتا گوڑا من 4 و 5 انچی نام دیمات پیشانی وانگ وزانک پمن پہلے سرات گوزگے برابر بیتا پیشانی وانگ وزانک واسطہ بگن دے منا ہنگت کرنانی کرن درکار ہوئی انچکے اردو مرزا غالب مرزا تقیلی فیض احمد فیض و اندگے ہمیں رنگا بلوچی پڑا ظفر علی ظفر عطا شاد سید ہاشمی منیر مومن منظور بسمل انچی نامند کے بلوچ راجے وانو کو گوشداروں کے پسگاں سرپد نبو اگابے دوتی ایرو قرارشتاتے بگن دے ملا فاضل و ملا قاسم یمنی ورنائیں مبارک قاضی یا کہ کریم گشتی شاعرین شگران مگید گون ڈاکٹر فضل خال کے شاعری ہور منی مقصد ہے وہ نہیں کہ گراں بہائیں شاعرانی شاعری سبک کو ترپلو بے مقصد ہو سب ارزان شاعری بلے منی مراد لے کا اشن کہ جہلے نوشتہ کو تکیں شاعران ہر رنگیں شاعری کو تک آسان تکیں شاعری ہو گرانے ہوں بلے برزے چاریں شاعران انتہا سید ہاشمیہ ہوں جہلے شاعرانی وڑا گران ہو آسان ہر دو رنگیں شاعری کو تک بیساں یک تب و یک مزاج یا شاعر نبوت تک ہمیں رنگا منی میتگے مزن نام شاعر بیدار کیا یہ شاعری سطح کرزی امک گمرتو یہ دلاں بود کاری آسانی لفظانی تہ گرانے حیال پیش کنگا بلد ہیں ارکس یہ محتاج ہو واسطی مندے بیا پدا گپ بیت ظفر علی ظفر شاعری ہے کہ گرانے لفظانی تہ ارزان و آسانی حیالا ہوں گران کن مردمہ وطی نہیں مگا کچی نہیں تو فکر کنگا مجبور کن پدر ورہی شعرہ بگنا مہر و دوستی تو پسیم و زر کو تک عاشقی آسان کو تک تو شر کو تک میں پنچیں شاعرانی سرپا سید ہاشمی گشین اگا پر پشکپی 4 شاعر منظور بسمل منیر مومن عطا شاد و ظفر علی ظفر اشانی فرق گشین کے گپا من اجبر نہ جنا بولے رائے دیا گیا پسند و ناپسند ہر کسی حق من اکھیں گپا علم جنا منی رائے ہمیشہ عطا شادہ نظم و غزل اردویں گرانے لفظانی تا نوشتہ کو تھا یہ لچھا منا اچھا یہ غزل آنچہ باز دوستر بتو منی باتیں دیدگانی تو ہاتھ آئے غزل وستار چا لچھا ہاں وستارہ کب تک لیزا غزل اچھ لچھا ہاں کمزور تر بتو ظفر علی ظفر یوں کا غزل شاعر
غزل کے اردیں گپ بھی ظفر تاریخ اجبر شموش تن ظفر شموش غرزان ہوں کمش کا ماردیں غزل گپا کن گڑ مارا یو کا بلوچی شاعرانی صفا ظفر چو مسیح ہماما چو پیش مامیہ گندک کے اتار باروا مردما انچو گمان بیت کے گوشے حال اچھا ہے شاعرانی پیش مام اگر اچھا ہے گپ دل گڑا ظاہرت کا عطا باز بار بلے غزل آنا غزل پڑا ظفر راچ عطا شادہ باز دے مائیں آگاں وحد و حالات منا موقع بھی دیا من دلیلم پیش کت کر یہ گپوں ثابت بیت کہ غزل یہ بڑا ظفر گوشتک عطا شادہ گوشتک ہوتا آگاں حقیقت چمہ کو چارہ بیت منی دردانگی مومنو بسم اللہ چا عطا شادہ شرطریں غزل نوشتہ کو تک آدھے گپی کے کسے سرپد نبوت تک یا پس زور و زانت عطا شادہ نامداری دیمائی دوئیں ورنائیں شاعرانی نام گجان دین کنک بیت تک البتہ یہ گپ پدرن کے مومنو بسم اللہ غزل معیار تنیگا انچنن کے ظفر پلہ مرزیہ بکنا ما کدی کدی ظفر علی ظفر غزل ای بندت رانگے سمسرنگ وزاں ازہرا میں تگیں بیارت من وتشتنگا ازہرا میں تگیں بیارت من وتشتنگا منی ہم بلان ردد کہ گپتگاں بنگا بڑا پا بینانی نا بلکہ پا اعلانی منی زبان و دلائی لفظ درکان من یہد غزل شہنشاہ ظفر علی ظفر مقبول ہنور گوادر نوروں میں ظفر علی ظفر غزلان میں مگا دل بروریں مندگن پتجنیا ترندیں ہتو مشتقی دستہ کتگ پادا گرانے پرچیا یہ کتاب بنداتی غزل شراب من چمہ جاگہ ہند کوا کے بیت زراب شراب بہار سنج بیت وحدے زرت گلاب شراب زمین جنبیے زرمبشت پمنی نزا کجا نزانہ کتک بیمتان عذاب شراب کدی تیزاں سراں شیدائیں سر بکند سرجا کدی پدیدگاں بیواویں بیتواب شراب آیال تن اجل کدہیں اچمانی جلش کنار کانی ملگور پیچ و تاب شراب سرت نکب تگوں زرتنگیں زرد ہوشاما نبستگت تو کدی پہر پا تیاب شراب نبیت پا جنبرا محتل کنٹم بیسائن ہزار سالانی ہرن پتو ثواب شراب و ظفر دوائنت کے دنیا بھی بچو گل باغا بدن ترکسا اللہ بے حساب شراب دیمتری غزلیں کے بعض نامداریں غزلیں بلوچی بازیں گوشندہ گوشتا اور رنگ بخش ناز گوشتگی غزل باز نامدار بھی تک ویما بخش مستانام گوشتگ باز جوانی وڑیا نامدار بھی تک مدتی گوستا کے ماہی گلے دیدار نبیت یا خدا مارا پچھمان گوچکار نبیت منتو زاری و دزبندی کے من ہیل کتگ منتو زاری و دزبندی کے من ہیل کتگ روچ صدرند ہزار ناز چیا زار نبیت وشنیت کانی شگانا منی بالا شنگیں نیچے دو دین گمن زیادہ اوپار نبیت بیا ببر ہوشا سرے کدہیں چمہ گوتی بیا ببر ہوشا سرے کدہیں چمہ گوتی نوشگا کے پو شرابے کسی بھی سار دل نبستک ظفر اجبر پا بہار پلاں دل نبستک ظفر اجبر پا بہار پلاں دنگلے بیک نشنگن جہان آتار نبیت مدتی گستک ماہی گلے دیدار نبیت یا خدا مارا پا چمہ گوہچ کار نبیت
Agazi biagun changa guanzaluke. Agazi biagun changa guanzaluke. Dila human kutak barchi ganoke. Ama panna muchire wahage gap. Maruchi pash kutak arsan shaloke. Guinni ratkage nazur ke dastan. Boare khaddahi sarmal dioke. نبیت کوراس تئی یاتان مجلس کہ ہر دردی دلے کندیلی روکیں چپیما صحب کتک بیتو گمے شب چپیما صحب کتک بیتو گمے شب برو جسکن چا استارا ترپوکیں گمس کو محلب و بوان زباد بال امک صحب محپران رندی ترچوکے دیم تیرے غزلن کہ صورت زیب دست وطبیران کنے پنو مزوا کو ہامڑا تامان کنے داگاں پردار من دلے بن بندہ منی داگاں پردار من دلے بن بندہ منی تو گوا جوری دشمنان دیوان کنے باہو میتی آہت کگو باہو اٹھ بیتگاں آزگیں ٹپاں تو دلے درمان کنے سرجتک زانا پا گنو کیا نظفر محگل رازاں گن دلا تالان کنے صورت زیبا دست وط بیران کنے پن بزوا کو آمڑا تاوان کنے کہ ہیوانی گلے دیدہ زرامن امی ہرمان زیرانو مرامن چوابا پدرہینن درد سوزمان اگاں وحدی دمانی سرامن شزارن دل چکے پا کچھلینا شزارن دل چکے پا کچھلینا چلنٹا کاغدیں تنگی گرامن زفر مندریگتیں چو بزاتیں پا کئیشو آزا چو درپا درامن کہ ہیوانی گلے دیدہ زرامن ہمیں ارمان زیرانو برامن کپوتاں پا دلے زیماں بچارت زہیری نالگاں ساہتے بدارت یہ شیرہ پیشتر یہ کپوتی کہ اشکیں درچ کیے ٹالے سرا نشتر او اسی پشترا یک مجنو رنگیں مردی او یک جنیاد بھی اکسیں کہ ہاں لیلا یا آنی و شیموری دے شبین آدم یہ اکس یہ کتاب ہے شکر اللہ بلوچہ جوڑ کو تو او یکسا چی پد نامدار غزل انت ظفر علی ظفر ہے تو یہ غزل استاد نور محمد نور اللہ کے بازیں گوشندہ ہاں بعض شوقیں وڑیا گوشتل کپوتاں پا دلے زیماں بچارت زہیری نالگاں سختی بدارت کپوتاں پا دلے زیماں بچارت زہیری نالگاں سختی بدارت مپرنت گلے یاتا منارا بہاراں آسومی پھلاں میارت شلینا ترنگلیں عرصاں ادامن زیری نوداں دگے دینے بغارت ترہینا گمجتیں ڈلا دمانی چکھیپاں کدہی پریں بیارت ظفر بیدرور شہراں گشانی گلیں کاڑاں شما ضلع بدارت کپوتاں پا دلے زیماں بچارت زہیری نالگاں سختی بدارت کتاباً شو دیما روان کنت ہمبوئیں دروت شدیم تری غزل چمت پوراں سکنت راہا روانے پرچیا چمت پورا سکن راہا روانے پرچیا
ازگ و ناظر کے غلام پادمال کنانے پرچیا دل بلوریں مندگن پر تجنیات ترندین تو مشتقی دستا کتک پاداں گرانے پرچیا محتلن تروا منی امبل پلالے گندگا تو سرونا نشتگو یاسین وانے پرچیا اوستا دیدارے گو تو نیگیں دلیش تو شتاں نی سرو سرچادری نوداں شلانے پرچیا گوتی ہونام اسرادیں کشکی پتو کشتو انگتا تو منزل راہ نزانے پرچیا اولانچ تک پہلا سراتے پا گلے گوازین تو راست تو تچکیں راہ سرکونڈی ورانے پرچیا خنے سلامین اے حال ہے والے ماسگی بندان و جنا پالے زد کنو بیاہ کہ زیر منا نیلن پمنا یک روچی گوشے سالے دوست دیدارا دل منی بندن آجتو نیست پدگے مالے و نے منا درویت نیک ہمراہن نے منا درویت نیک ہمراہن زند منی بتک پمن جنجالی ہے کنت بیلان کے ظفر گارن شاعری شرن وار ہو بالے امیرنگا یہ غزلہ دلگوش کنت کے درد لوٹیت کے درد درمانا کہ بزانت شمی زرد ارمانا بیا بشنگیں وتی محپران ساتے بیا بشنگیں وتی محپران ساتے منا پلوش تک منارا پلوش تک نود ساچانا پر ردی مرچی سر ہدا کب تک ماں کدیت کگیں تی دیوانا اوکی نگو کستے نبتا گوندے تو کی نگو کستے نبتا گوندے تو منکنا زاگ مہر جوانا مرچی مانو نیادیا برتو پائیک لاکوٹ ہرزنے دانا روچا محاسو انگرام برتکل دل شپا درد پاہو آدرتکل روچا محاسو انگرام برتکل دل شپا درد پاہو آدرتکل او دیدگن قائن خون ہوار ہرس شل سریں ہم دوان جگر سستک من دلا چاو دل منا پرسیت میں گلے وشوابی کھایا برتائی گوتا مارا بھر گلے قاصد کاغد و کراچ حبر وستگ کجتگ یاتا دل ظفر لالے ما پدا ترے ما سگی وستگ و ظفر نزانتی امروز چون گزت بارے مدام نشتگ و نازیب شہر شررنگا بد وفائیں دوست پرچا مارا یلدا تو شتے آزگیں دل ہنگر و ہاساں چگلدا تو شتے زندگاں رہچاراں بلکیں بیائے کولانی پدا ہوست و ہمیتانی اوتاگاں ہڑل دا تو شتے پتہی دیدارا گلباگے غلام نادر کنا گوہریں دردی دلے بہرے بدل دا تو شتے لیلہ زلپانی وشیں بوئے گیجے ترانگا ہے بہارانی ہوا میں جیگ تلدا تو شتے مدتی رندگوں ماہ ہم نیاد بتے مرچی ظفر مدتی رند گوما ہم نیاد بتے مرچی ظفر پم وشی مجلسا شہدیں غزل دا تو شتے مانا مکرنگا وطا گوں تو شریدار کتا منا مکرنگا وطا گوں تو شریدار کتا دانکہ شو آزتی جندوں وطی گار کتا بیا کو جائے منی دردانی زرے مروارد عمر گستک کے زہیران گورے ہار کتا بے بلا بات تی اندوہم مدروہن دلا گم نہیں تو کہ منا گرانی گواں بار کتا سرجنت
انچو ہے ملا و طبیباں پرچے بند و تاہید قدیش کے گنوک سار کتب دل نرنجیں تا جہانا پشگان و پیگور من کمامیان ظفر ہاتھرا اوپار کتب ظفر دیکھ ایک دستوں کی غزل آواہگی کے درد بیت درد دوا بیت نادان دل پہ کچھ چلے ترانی رضا بیت بکانی سیائی شرگمنی بات سیلتا دیمے چراغ روشن نزانا کجا بیت ایران منتگاں کے کجا ایک نا سرار یک بتی جہان کے پما خدا بیت دل پوش مبے اے دل کے جزماں دلاوتی ارچنت شب تہار بیت عصر صباح بیت مہر پا بہا گپت نبیت کے گوشت ظفر ای دورا لجبرینا ہر چیز بہا بیت دیکھے شوقیں غزل ظفر علی ظفر سیاہیہ بہتے نہ دوبارہ کہ سیاہی بیکار سیاہیہ بہتے نہ دوبارہ کہ سیاہی بیکار پوتی دیدگاں آسکی طرح کنجل پکار ماں پا بدواہ بدا مجتی دنتان درشتر دل بن بندہ میں اردات وطیگاں کاٹار انگرو تبدین لیوارانی مندیں پان بیان انگرو تبدین لیوارانی مندیں پان بیان تو بنند من نہیں سارتے وطی ملگور سمار پدپے وشیا بد زرد منا ڈوبارن پدپے وشیا بد زرد منا ڈوبارن منوتی زندہ نکت اچ کسی چوت آزار مدتی گستک کے آماج لیواران ظفر مدتی گستا کہ آماج لیواران ظفر ستکگی دل منی دل بود سمین رچا سیاہیہ بہتے نروباراں کے سیاہی بیکار پوتی دیدگا آسکی طرح کنجل پکار او دلوتی شش جہان چترا زرت نکت لوٹ تو من کے بمرتے نہ بلے مرت نکت چومنا چتو شموشکار کنند کوڑہ رنج چومنا چتو شموشکار کنند کوڑہ رنج پریشتگا مرگے چتی واہگا باج برت نکت ہاترا تی منی سچکان حیال اتاگ آکو جام تحلین زندے کے منیر برت نکت او زند منی درد و غمے شرطگو حاریت بلے پا مڑا دست موتی پتو شہاورت نکت دربیانی دگے شاہر ہم جہان آوازن دربیانی دگے شاہر ہم جہان آوازن فاضل راہ ظفر اچ کسا در برت نکت فاضل راہ ظفر اچ کسا در برت نکت ہو تی بزیں گوا پانی میرو واہگا مارا ہاور تک پپاہو سرکتو انچو ظفر علی ظفر شہری دفتر امبوئیں دروت دیما روان اور یہ دستوں کا دلگوش کریں کہ مہر دوستی تو پسیم و زر کو تر مہر دوستی تو پسیم و زر کو تر عاشقی آسان کو تک تو شر کو تک تھپ دلے باریں کئی سوگات تن چو سمائیں تو وادشاں تو پھر کو تک چکئی بیما دران ڈیہ بیتگے تو وطا پر چاچو در پادر کو تک تو کدی دروگ بستا سوگندہ مور تو کدی دروگ بستا سوگندہ مور تو کہ ارچی گوشتا من باور کو تک تی بزیں گواپانی مہرو واہگا مارا ہاہر تک پپاہو سر کو تک
ظفر دیگه دستوں کی غزلیں کہ بنوش قدہاں کے پانی ضبط نوش ظفر بنوش قدہاں کے پانی ضبط نوش ظفر جہان رنج و غم و شدتاں شموش ظفر کیا گندارے گلگ چکیا امیدوارے کیا گندارے گلگ چکیا امیدوارے کیا گما تئی گپتگ کیا تئی اوش ظفر بچار کے بندیگان دارے پروشتگن سانکل بچار کے بندیگان دارے پروشتگن سانکل تو بلما چوتی گٹھا ہم در لگوش ظفر اتم بیبیت کے بہار گاہ پما یک ڈولن اتم بیبیت کے بہار گاہ پما یک ڈولن گمے کے شار تو دردانی رون موش ظفر بے بات گرندی آماج کے سالی پر راوی کہ دائیں پنگن گل گر کے پما ہوش ظفر بنوش قدہاں کے فانی ضبط نوش ظفر جہان رنج و غم و شدتاں شموش ظفر دیماروں میں دیکھے ایک غزلی نے کہا کہ سیائیاں بہتا گوں پیڑ تک چھیا سیائیاں بہتا گوں پیڑ تک چھیا مائے کانی دل تو ساڑ تک چھیا کنٹگن شلیں امک دیما رواں اب لہیں دل منند آتک چھیا دوزہ انگر کے ہیرنت پمنا زند گلباغ خاص مانداش تک چیا انی بیسو بچا ہودات کگے تو پدا قاصد روان دا تک چیا سیائیاں بہتے گے پیڑا تک چیا مائکانی دل تو ساڑا تک چیا باغ و انگامانی واہندہ ظفر پم سیاڈنا کشار داتک چیا سیائیاں بہتاگ پیڑا تک چیا مائے کانی دل تو ساڑا تک چیا وہ ہمیں رنگا دیکھے غزلی مرچی منی روچ دی کرن وہ سیاہ شپے سرپا سرن چھتئی دپا درت کگیں مارا ہمو گپا ورن تو سخت مرد وطسرے تو سخت مرد وطسرے میں ہم امک برات کمبریں شاید ارے چانو گرے دانشورو سر شاعرن شاید ارے چانو گرے دانشورو سر شاعرن مارا رسیں تو ہاپ سرے واجہ ترا منت پین سرگپ تئی پرسا ظفر بانک سرو سر چادر اور ہمیں رنگا دیکھ شوقیں غزلی کہ آج زہراں میں تکیں گارت کے من وطش تنگاں آمبلاں منی ردت کے گپتگنت بنگاں منا بپل گوں زباد بوئیں مہر دانچ کاں منا بپل گوں زباد بوہیں مہر دانچ کاں چما پراں تی گوامی چشتگیں شنگاں سمیت گندہ ترام بلور باد گیرا سمیت گرندہ ترام بلور باد گیرا دلاپ من پوتی شانتلانی شبدرنگاں دلوں پدا تئی زیرانی اکیاں زرتگ دلوں پدا تہی زیرانی اکیاں زرتگ یالا سرکن وتی الک چوریو سنگاں ظفر نزانہ تی امروز چون گزت باریں ظفر تی امروز چون گزت باریں مدام نشتگ و نازین شہر شررنگاں آبلا پادیں انوکھاں گریشگی بندر نکد اچ کسا اشکیں زبان کنٹگانی تر نکد ترونگلاں ہادرو کتک زندے کشار انگتی منت سرو چما کے تھو انگر نکد
دل ہما دا منا گریں تی شہر مردمان سی تگیں گردول دان جانا در نکت ست کگو پربتگاں بجنی گنکھے پتی بوسوچا چیا من وطا اشکر نکت وشنیت کانی ردیں گپانگن دلگوشت مدام میں ظفر راستیں ابر بے باورا باور نکت اما کے آیا مشکان اسارتیں آپ گرن زپر میں عشق تک کہ میں وڑا شراب ورن چو مزانہ کے طرح دشمنہ جورین سرین ماں کے تئی دوست تھے تو مارا پری حالہ رسیں دلی پا دردیا چمی پا ہر سے حیرانن دیاری چونی ہدا زندگی چو ویرانن گمی گے پرچیا پادان یہ نیا پوتی دترم پہ وون دلا منتا پتو قربانن کدی بیبت کے کنے ندر ساو زندہ پتو کدی بیبت کے کنے ندر ساو زندہ پتو امین زند مرادو امین ارمان من ندر باں پا ہم اللہ کے زند ہمرائن من ادر باں پا ہم اللہ کے زند ہمرائن توے حیال تی دائم بیشت اوران ظفر ہدا دیگے ہچ کٹی دس نکبت مارا ظفر ہدا دیگے ہچ کٹی دس نکبت مارا ہمیں کہ دل تی بلوٹت شراب ہرزان دلی پا دردیا چمی پار سے حیران تیاری چون ہدا زندگی چوہے ران گل کے سرشودہ مس خوار کن گل کے سرشودہ مس خوار کن عالمی درداں گندو چار کن روچے صد روچ بہت دچار کن ہم و شت کا معیار کن کیت منی کلا گندنو بوہاں لال منا مرچی منوار کن واگے درد کے جاہجنت وادی زرد ار فکرہ نیست و گار کن و تلوسیت زرد کے گل کے ہی بانی تلوسیت زرد کے گل کے ہی بانی چمنی بالا دانو نہار کن مامیت کانی مہرا سرگوستوں مامیت کانی مہرا سرگوستوں وشنیت کانی جست شزار کن شیر پر بندک بازل وند چونہنت آسان سر توار کن شف ظفر دردو گوندو پردائے کدان نوشت گال کدار کن عطا شاہ دے نامہ ظفر علی ظفر ایک غزل ہے تی امرائی امراہ دوگام آواجہ تی امرائی امراہ دوگام آواجہ بجنی پا ننگاوتی سوگ پر نام آواجہ تی شہا ارتگی ما شکل کتا نوشت تی شہا ارتگی ما شکل کدا نوشت کسبلے جستا مکن میں دفے تاما آواجہ میاری گا باتا صوب و بیگا کے نیا تی سلام آواجہ تی شہزوری و شہزان تی و قربان باتا روچے بازان گڑے گوتی زہم آواجہ جست پرسی نئے کے شاعری کیپاں گپتا جست پرسی نئے کے شاعری کیپاں گپتا بھی سمائے چوتی ہونے اوشا ما واجہ تی امرائی امراہ دوگام آواجہ پجنی پا ننگاوتی سوگ پا نام آواجہ اون ہندیم نبی تھونے نکابانی پدا ای گنوکیا مکن تو وتی وابانی پدا بیا بکن سیل بہارا دل ٹپانی منی ان قدر دیر مرو سہریں گلابانی پدا
دگه تجنی و شگانی دگه پیگوری بیجن ترا جی جان کنان جور جوابانی پدا مازوان که او کیا کرتا گمن قبض کولات او دا گلباگ رسی تمہارا ثوابانی پدا مہربانی آدم دوستی میں ایمان و میں دین واجهی برجمن تی هنگرین زرابانی پدا چتی زرده نبید شرطر راشون پتو چتی زرده نبید شرطر راشون پتو وتی زندہ مکان برباد کتابانی پدا آجانا منی بہرا بزیر تو ملا مرچی قدہی بوارین از شرابانی پدا اون ہندیم نبنت ہونے نکابانی پدا ایگنو کیا مکان توتی وابانی پدا دیگه دستوں کے کہ زند پا درد ہاد روئیں درد زرید چا سریچ کا شادہانی دل حزید زند پا درد ہاد روئیں درد زرید چا سریچ کا شادہانی دل حزید منگو دردان صحب کنان لنجیں شپان ہمک صحب نو کی نمونی گڑید دج تگین آسیائی دلگوش کنید چوبا بیت کے ناگمانی انسرید زچتئی بیما مزار دل ترکتن زچتئی بیما مزار دل ترکتن مرچی گری گنتئی بگا چرید پلکم مرچی مہارن سرمتاب پلکم مرچی مہارن سرمتا ما گمانم کت نہ کت کے چوش بھی چمنا چیا بدگمانے تو چمنا چیا بدگمانے تو زانائی گپا وط نہ زانے تو نبے گپا اچ منی سرپد زانتا چو مثل کود کھانے تو مزد کردے تراوتی رستگ تو وتی آسب بنگرانے تو مزد کردے تراوتی رستگ وتی آسب بنگرانے تو او پگرانی بکن یک توجیلی روچ پا روچا کہ تاک پانے تو ایمنی بہت تو آتہی تالے من گما باران شادوانے تو علمہ منزلہ رسے روچی عمری گستک کے سر جنانے تو دل زفر ندریں پتہی گالاں دل زفر ندریں پتہی گالاں میگمو دردانی زبانے تو او تنگی چا زہرو کو چلو مارجینا گراں پمنی مرگا رازی مرچی من میرا گرمنی ارواحا ہما سہتا ملکمت گرمنی ارواحا ہما سہتا ملکمت سرمنی ہیرن ٹیٹلے کش زاسرا یکبری گومن شکلیں ترانی تو بکن یکبری گومن شکلیں ترانی تو بکن منوتا کولی کنا پتو صد بنا من دلا جزما کائے تو کولانی پدا من دلا جزما کائے تو کولانی پدا نشتگو چارا چمنی سکن تراسرام او گیر منا کہتن سکما بی ہمریں زفر شنز و لودانی بیگہاں کیپاں کے وران تنگی چا زہرو کو چلو مارجینا گراں پمنی مرگا رازی مرچی من برا دیم طرح دیکھے ایک شوقیں غزل یا دلگوش کرت وجہ ظفر علی ظفر ہے چاہیے کتاب ہم بوئند روتا چارگو بچکندگو دیمے گرگ چارگو بچکندگو دیمے گرگ ان گنوکیے سرے اوشے روگ چارگو بچکندگو دیمے گرگ بن گنوکیے سرے اوشے روگ کنجلاں چا سیائی زرتک جمبران کنجلاں چا سیائی زرتک جمبران زاموریں بکاں چا پلاں سنبھگ ماہکان گیجت وحدی ترانگاں او زہر گرگ لالے منی وشان کنگ او شنزتگ نودان زری اتکگ بہار شنزتا نودان زری اتکگ بہار
و بے سبب جزمان نہیں چیئے درل و زند بے محگون اگے نیادا ظفر زند محگون اگے نیادا ظفر انچوشیں تبتا کشارے کی برل و ہو منابودیاں بیکاریاں دوبار منا ہو منابودیاں بیکاریاں دوبار منا بید شوازتی نیس دگے کار منا او کہ منا بار تو رسی نیت منی انکین پدا کہ منا بار تو رسی نیت منی انکین پدا تو دریں شاریا اور تک کتگار منا بیا شراباں گن ترپیں تنگہیں گونا پا منی بیا شراباں گن ترپیں تنگہیں گونا پا منی بجن و بیچاڑی دزاں کتگ لیگار منا ناز کرزے پوتی سیاہ بزیں گواپاں تو ناز کرزے پوتی سیاہ بزیں گواپاں تو درورہ سیاہ یہ باتیں منی پیشدار منا من شنوشاں کہ تئی آ تیرا کوہیں گٹھا من شنوشاں کہ تئی آ تیرا کوہیں گٹھا جی ترا شہد شہارے کے دہے زہر منا او من عبودیاں بیکاریا دوبار منا بید شواز تئی بیستگے کار منا من یدیر چکوراہ بناسنت مدام منی الدیر چو کورہا بناسنت مدام الک سرگوا تکایا گوشتا بدے بار منا اوست بھی اوستی و دلمانگی باریں تک کدی ایچے وزمے کے کتگ مجتی چمدار منا جان بند بند چو شیاوتی داغ داتک بگن جان بند بند چو شیاوتی داغ داتا بگن آنیے زیم دلے زیملاں گوشدار منا مرگر آچارا شپوروچ گن درداں کجا مرگر آچارا شپوروچ گن درداں کجا ملکموت نستگے تلکا سرپو کوپار منا چو پلارا چو پتارا چیا پادوال ببا چو پلارا چو پتارا چیا پاد مال ببا آرو توپان دل شاکور زری ہوگار منا ہو منا بودیاں بیکار یہاں دوبار منا وید شواز تئی نیستگے کار منا ہو میسرا مرچاں ادا دھوک نگوارن پرچا شارتی مردما چونی گوما زارند پرچا دشمنی کاری بکن ارمان نبیت گوار چھی دوستی دیما وتی دارند پرچا بے میارند نبند ٹپانی زبانا سرپد بے میارند نبند ٹپانی زبانا سرپد روکی دیدک بلے گندن تو نچارند پرچا اچ نزانا چیا درمان نکن ٹپاں کسے منی گموار منا نشتگو چارن پرچا وہ یہ غزلہ ظفرے کا دلگوش کنک کے شتا ایک فلسفے چیرن چدرستان پیسرا سرگت تگامن چدرستان پیسرا سرگت تگامن پتھو چکو پداں پشکپ تگامن مٹوئنت منا منکر نکیراں کہ دراجی مدتیا وند وقتگامن پمن بیکارنی درمان دارو پمن بیکارنی درمان دارو نباں زندگ کے سک تکب تگامن نرست مانائی تین یادانی وابا امید تو ہوستے ہوتاک سستگامن گٹھالے ماں پرانی وش مہاراں گٹھالے ماں پرانی وش مہاراں منا کے تھیلو سانکل سستگامن بگی شینا وطارا چون نزانا بدیں دودان تنداں وستگامن گمو اندوہ بجن و سوچ کو سوزمان امی مڈی و مالند زرتگامن
مبال کت پا جلس کا کل کشانے مبال کت پا جلس کا کل کشانے جلو جوریں تیابا کب تگاون گو میشاں بار گو گرکاں بولاس گو میشاں بار گو گرکاں بولاس چشیں زندہ ظفر سرگستگاون ترا بے دروریں اکلوگہیں ذات کاریا کشتے ترا بے دروریں اکلوگہیں ذات کاریا کشتگ منا دل پاکیا صدقہ غم و دردواریا کشتے ترا قبرہ کو تک گیشیں گما تی بال دنیا ہا منا مرگا چا پیسر گوجن رنج واریا کشتگ بڑا داریں سبب تگ منی ناصر جمی زندے ترا بیسو کتگ جان دزیا چمداریا کشتگ یہ راستن کے گشند میرا کھمکن آسری برگوں یہ راستن کے گشند میرا کھمکن آسری برگوں ببیتیں دریگتے میری منا ڈالچاریا کشتگ کیا زان تک کیا آتی داتگیں دادے وڑالی بیت کشنگیں تال ہر جائے ظفر بیماریا کشتگ ماں کے چمدارتے پتنگی شرابا یا رب ماں کے چمدارتے پتنگی شرابا یا رب انگل اٹھے میں گناہانی حسابا یا رب پدمانی ہم بینگ نیا چار پاس شپاں آگلنداں و بگنداں چتو آبا یا رب شلومین شرطگو آور بچکاس وتی منی بوجی گا مبر دین پتیابا یا رب مو ندا تک کدی امروز گمو اندوہاں نہ گناہ پمنا نہ پسوابا یا رب ہر کسی بیت وتی زند مراداں گندت ہر کسی بیت وتی زند مراداں گندت ظفر قبر پا بیارت گلابا یا رب و جہاں جی کتگ درد رگاما شرابا باہر کنت اللہ ناما مربالا دیاں رازا دلے چون مربالا دیاں رازا دلے چون گو نوداں گو کناں دروتو سلاما منی بالش چتن بجنی گتا سک منی بالش چتن بجنی گتن سک پدا بالا کے تیج کت کپتن داما رودن دردانی توم گالے ڈگارا دلے ہونداتگن شہر شداما دلوں کا شتھا رکھاں پونگسیں پا شگاما اور رگاما لوک داما او غم حیالی و عاشقی چاڑی غم حیالی و عاشقی چاڑی شاہری دردوارے دلے لاڑے کی گدے دل برے زہیر زیرن چست بیت زردہ درد و آلاڑے ذات نبیت بندگ تیل و زمزیلا نک کے جلتی آئینی واڑے شرطرن چتی جنت اورا ٹہلو دابانی درم کریں کاڑے ما زمینہ وتی برہنگیں پوشیں کشیں چا آزمانہ شمع راڑے درد چھ دردے درد چھ دردے اما درد کے درمان بیتے آ نہیں زندے کے گوازی لگی آسان بیتے بیا کے تیج کرتا پدا واہگا دیدارا تہی بیا کے جوانا دلے نپتی ہومان بیتے زند پا زندہ زرد ہے پا ناما زندے زند پا زندہ زرید ہے پا ناما زندے شمی بہتا شمی بدبہتا مدام زندے ہرمان بیتے ایک قدر مہر مدے دوست منی شمی دلا ایک قدر مہر مدے دوست منی شمی دلا چتی پیسری سوگاتا پشوما بیتے جنت ہور گلا پیم نبند کے مرچی آلتی مرگ ظفر گیدیا تالاں بیتے درد چھ درد اما درد کے درمان بیتے آنہیں زندگی کے گوازی لگی آسان بیتے
یہ کتاب گڈی غزلیں دل نزانا تو کئی گواں گارے درد چونی تئی کہ چھو نارے زگریں ہونا دلے کنا چنکا دل برا گشتہ انیا بیارے صد برا ندرباں تلنٹانی صد برا ندرباں تلنٹانی یک بری چو بگوش چیا سارے کس چا دوستان جتا مبات شالا من چھتو بزگاں منا چارے کئی زہیراں ظفر ترازرتے کئی زہیراں ظفر ترازرتے اونی عرصاں شدیدگاں دوارے دوستاں اشت بلوچی زبان مزن نامی شاعر نویرانی شاعر ظفر علی ظفر شعری دفتر بوئیں درود کہ من پشو مشنگ تالان کو دی اگر شو میں چینل سبسکرائب نکتا تو انشاءاللہ میں سبسکرائب بکنے ہوتی دوستو سنگت انگوشہ شنگ تالان بکنے تو آؤ کی مراگشہ ہوتی دوست ہوتی سنگت سا خاموشہ موکل ویدیت پاک کے ہاون دے میار باؤٹید History Maker Balochi.